أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم همزة را زير إر همزة را زير إر جيم زير جي جيم زير جي إر جي ارجع عين واو بش عو عين واو بش عوف ارجعوا ارجعوا همزة را زير إر همزة را زير إر جيم زير جي جيم زير جي ارجي ارجي عين يا ذر عي عين يا ذرعي ارجعي ارجعي همزة را زير إر همزة را زير إر كاف زبر كا كاف زبر كا إركا اركب عين واو بش عو عين واو بش عوف اركعوا اركعوا را با زبر رب را با زبر رب با را زير بر با را زير بر ربر رب حميم زبر حم حميم زبر حم رب ارحم رب ارحم ها بش هو ها بش هو رب ارحمه رب ارحمه ميم ألف زبر ما ميم ألف زبر ما رب ارحمهما رب ارحمهما را با زبر رب را با زبر رب با را زير بر با را زير بر ربر رب جيم زير جي جيم زير جي ربر جي رب ارجع عين واو بشعو عين واو بش عوف رب ارجعوا رب ارجعوا نون زيرني نون زيني رب ارجعوني رب ارجعوني همزة زير إي همزة زير إي نون را زير نر نون را زير نر إنر إنر تا با زبر تب تا با زبر تب إنر تب إنر تب تا ميم بشتم تا ميم بشتم إنر تبتم إنر تبتم همزة زبر أ همزة زبر أ ميم را زير مر ميم را زير مر أمر أمر تا ألف زبر تا تا ألف زبر تا أمر تا أمر تا با واو بش بو با واو بش بو أمر تابو أمر تابو كاف لام بش كل كاف لام بش كل لام بش لو لام بش لو كل كل فا را زير فر فا را زير فر قاف دو زير قن قاف دو زير قن فرق فرق كل فرق كل فرق فا را زير فر فا را زير فر قاف زبر قا قاف زبر قا فرقة فرقة تا دو زير تن تا دو زير تن فرقة فرقة ميم را زير مر ميم را زير مر صاد ألف زبر صا صاد ألف زبر صا مر صا مر صا دال دو زير دين دال دو زير دن مر صاد مر صاد فا يا ذر في فا يا زير في قاف را زير قر قاف را زير كر في قر في قر طا ألف زبر طا طا ألف زبر طا في قر طا في قر طا سين دو زير سين سين دو زير سين في قرطاس في قرطاس
Tosin. Waw Nun Zabar wan. Waw Nun Zabar wan. Nun Zabar na. Nun Zabar na. Wanna. Wanna. Ha Alif Zabar ha. Ha Alif Zabar ha. Wannaha. Wannaha. Ra Zirri. Ra Zirri. Wannahari. Wannahari. Ra Zirri. Ra Zirri. Jim Alif Zabar ja. Jim Alif Zabar ja. Rija. Rija. Lam Do Peshlun. Lam Do Peshrun. Rijalun. Rijalun. Hamzah Mim Zabar am. Hamzah Mim Zabar am. Ra Do Zirrin. Ra Do Zirrin. Amrin. Amrin. Fa Sod Zabar fas. Fa Sod Zabar fas. Ba Ra Zirbir. Ba Ra Zirbir. Fasbir. Fasbir. Qaf Mim Pesh Qum. Qaf Mim Pesh Qum. Fa Zabar fa. Fa Zabar fa. Qum fa. Qum fa. Hamzah Nun Zabar an. Hamzah Nun Zabar an. Qum fa an. Qum fa an. Lal Ra Zir zir. Zal Ra Zir zir. Qum fa anzir. Qum fa anzir. Kha Ya Zabar khay. Kha Ya Zabar khay. Ra Do Peshrun. Ra Do Peshrun. Khairun. Khairun. Age waf. Age waf. Khair. Khair. Nun Zabar na. Nun Zabar na. Lal Ya Zir ri. Lal Ya Zir ri. Nadhi. Nadhi. Ra Do Peshrun. Ra Do Peshrun. Nadhirun. Nadhirun. Age waf. Age waf. Nadhir. Nadhir.